الدجانو كمدا غوغل كقر هاي اتعدي اذا مدى جميسك اثوبيا كوضا ودا كوغا دنيا او هالكوضي كاسي صعدا ايو راف بلارن او كاسودا اوغا دنيا ايو غوغل ودا احمرا قرب بلاز يكوى كروفا فاصان هيات كودا وندو تان وركان في دمهات نوديار غروبا وركي اوفيتسان wararka naga soo gaadhay iyo xarunta dhexe ee jabhada wadaniga xoreynta oo gaadeen ayaa soo tabinaysa dagaalo dhaxmaray ciidanka wadaniga xoreynta oo gaadeen iyo kuwa gumeysatada Ethiopia gaar ahaan qaybta danab ee ka hawlgasha gobolka qorxay dagaaladan ayaa ku soo ibeegmay xilli ciidamo tiro badan oo ka mid ah kuwa gumeysatada Ethiopia ay ku sugan yihiin gobolka qorxay warbixin arintaas ku saabsan waxa ay noohaya wariyaheena maxamed sheekh cali wararka naga soo gaaray magaalada qabri daar ee xarunta gobolka qorxay ayaa sheegaya in kolonyo ciidamada gumeysiga oo ka yimid ceelasha shidaalka jeexdin ay jidka u galeen cutub ka tirsan ciidanka wadaniga xoreynta ogaadinaya dagaalkani dabagalka oo ka dhacay deegaanka qarsoon ayaa la xaqiijiyay in khasaare xoogan loo geystay ciidamada wayaanaha oo awoodi waayay inay iska caabiyaan weerarka kaga yimid cutubkaasi sida aadka u qalabaysnaa ee ka tirsanaa ciidanka wadaniga xoreynta ogaadinaya wararku waxay sheegayaan in ciidamada wayaanuhu ay jiidis ku keeneen magaalada qabri daar gaari cabdibila oo khasaare uu ka soo gaaray dagaalkaasi balse waxaan si rasmi ah loo caddayn karin inta ay dhan tahay dhimashada iyo dhaawaca soo gaaray ciidamada wayaanaha ciidanka wadaniga xoreynta ogaadinaya ayaa inta u dhaxaysa gobolada Doolo iyo Qorxay waxay ka wadaan olole military oo ka dhana ciidamada wayaanaha iyo canaasiirta la shaqeysata oo deegaankaasi geeyay ciidamo loogu talagalay inay xoojiyaan kuwii horay u joogay halkaasi oo ku wiiqmay dagaaladii u dambeeyay ee dhexmaray ciidanka wadaniga xoreynta ogaadinaya iyo maxaysatadaasi waxa iyaguna halkoodii ka sii socda tacadiyada ciidamada gumeysatada Ethiopia ku hayaan shacabka Soomaalida oo gaadeeriya ee biri magaydada waxayna askarta doolka iyo gardarada ku joogtay ciidda ogaadeeriya meelo fara badan ku xilxireen dad tiro badan oo ka mid ah shacabka Soomaalida oo gaadeeriya ee wax dambi ah ka gelin gumeysatada madow ee Ethiopia
هذا تعدي دي أقول دبي إحنا قصو قاعدي جدها أقعدين يا وحى وربحينكو سابسان إنه هيا وري هيا عمر وركان كيلي نحرون تدحية جباد ودين جحرين توقعدين يا أي شيء يا تعدي بس إنه لوجي ستدك الشعب كأقول لقن جدها ودن كوقعدين يا تعدي ذا نويسو تري فري يا تردي لا يا ولا هاي سيدن أو حمر كي تاريخ دوا هاي دي طبعا كي بيشن كوبي طبعا طلبوا كوني يا شن يا طبعا كم قالوا ويك تشيك تشيكا ورريو غودا عيدن كغوميسي غيتوبيا كوجيرن دد قرابو اما اهل اه او كوكلا نولا هلكاس او حين دد كاسو كليهين افسه حسن نور فاطمه احمد محمد محمد احمد محمد يحب عبد الله محمد ورلمان اي سيديد قف وكلا او انان مغعيدود ويلي هلين اسيدو كلا طبنكا بيشن كوبي تبناد مغالده دير دبا وحي عيدن كويانو كوجيرن دد كلا اه بشاره عبد السلوب وسيد يتمبر وكلية أملا هيد يردوان عبد السلوب يقبض كلام عيد وصن نصو قرن أو حكوب يتبان كي بيشن كوب يتبان لبض كون يشان يتبان كدق مدى إيمي بري قبل كشبع لعيدا كجميس وكعد عدين تذكى كراء يردوان أحمد حاشي أيان أحمد نور يا عنب عبد الرقى نكك للحد بيشن كوب يتبان لبض كون يشان يتبان كديكان كلقم مجعاب قمود ودق مدى غبري داري حرون دا قبل قرر حيكاتر سوا عيدن كجميسي وحرق يتردلي وقو قيستين دادكا كالا شيخ حسن عبدي أحمد عبدي داهر أحمد عبدي إيو محمد عبد الله وحا هالكوادي كاسي سعودة رافكا أي عيدة مدى قميسيغا إثوبيا كوهيان قلي يرادة أغادير يا حيلي قار كميدها هرجوغا يحشي حوارين تصاحدة بنيين أصيدة أنوركيني هروكو شاقن عيدة مدى عبوريسكا إيو عداديسكا بحسن كوهيا شعبكا سومالي دا أغادير يا أي حكومة دا ويانه كانت أغادير يا أيا إن دوالة بارراف بلاران كوهدي أسيقا سبانكو أسكرين هيا قلي يرادة أغادير يا arintan ayaa keentay dhibaato xoogan oo soo gaadhay dhalinyarada sababta in ay tiro badan oo kamid ah dhalinyarada ogaadeen iyo ka baxsadaan dalka ogaadeen iyo kadib markii ciidamada gumeysiga Ethiopia go'aansadeen in ay askareeyaan degmada Gabo ee gobolkaasi magabo waxay ciidamada gumeysiga Ethiopia xuquuq ka haysteen dhalinyaro ay doonayeen in ay ciidan ka dhigaan waxaana markaasi iska diiday afar kamid ah dhalinyaradaasi kuwaasi oo xabsiga la dhigay waxayna kala ahaayeen Najax Xasan Sheekh Maxamed Cabdi Nooriya Sheekh Cali Hussein Macalle Khadar iyo Khadar oo aan haynin magaciisa oo saddexaan مرسل او كميدا قبول کا قرحي وحي عيدا مدى قميسيغا إثوبية تعديو الدل إيو حاليغي سوغو دارين لاني يرا تضباء او سي حوق لوغا سوغا داي ميشا لغو مغا عابو مدى احمرودي وحينا لاني يرا داسي اسكو دايان إن أي عقو هودا كغا بحسدان عيدا مدى قميسة تدى إثوبية إيوغو هالكاسي كسو رافاي بحسد كاسي وحا كتشي إن أي سي باريدة وتوكتان مت كمذا هقلي يرضي أو لقو مجعاب جريم عبد رشيد حسن أحمد نور وحين إذا ماذا عدو وقعن تقول لي أن صدق كمذا هقلي يرضي عصي هل كا أيه تردي كلا نك بعصتي قلي يرضي قعن تقول لي أن صدق ذا وحي كلا أهين بشير حاشي عبدي محمد يوسف أحمد نور إيوه بعاد عبد الحكيم رافقنا ياكو صوبك ما يحلي هوارتي هورن لك على ديريكا دي مركي أي إباتوين فربضان كسو قارين شعبكو أقادين يا حكومة دا قميسة تضي ثوبينا الدولة دا حاد ديغ بسيا أي كو عمباريين قبوط فاليادا أي جيسن هيان مليشيات كاسي مركي هورب الله آس آسي بهديلكا إيو حسوق شعبكو صومالي دا أقادين يا waxa iyana raafkan mid la mid ah uu ka socdaa gobolada waqooyiga waddankaasi Ethiopia gaar ahaan ku waa xmaarada oo ay ka jiraan jabhada xoogan gaar ahaan jabhada Gimbod 7 Arbajaria oo iyagu dagaal xoogan xukuumadda gumeysiga Ethiopia kula galeysay bilihii la soo dhaafay kala da wararka ogaadeen iyo oona ayaa ka soo xiganay warar sheegaya in dhalinyaro aad u tira badan xadhiga iyo garaac la isugu daray gobollo kamid ah waqooyiga waddankaasi Ethiopia gaar ahaan caasimadda Ahmara ee Bahar Dar
waxay intaasii ku darayaan wararkaasi in ciidamada wayaanuhu adeegsan hayaan haddii u dhashay deegaankaasi oo iyagu u soo jaajuusa deegaanada ay ku badan yihiin dhalinyaradu oo dhalinyaradaasi gaar ahaan qaybta raga dhalinyarada ayaa go'aansatay haba yaraatee in ayna wax xub ah kala hortagin jabhadaha gobonimadoonka ee ka dagaalama waddankaasi Itoobiya sida jabhada Gimbo 7 Arbanjaanyo oo iyagu dagaalo xoogan kula jira bilihii la soo dhaafay jabhada EBRDF. Dagaal aad u xoogan ayaa ka socda waqooyiga waddankaasi Itoobiya kuwaasi oo lagaga soo horjeedo jabhada EBRDF ee iyadu 25-kii sano ee la soo dhaafay xoogga ku haysatay shucuubta kala duwan ee waddankaasi Itoobiya ay isku dhahaan. Dhanka kale magaalada Gondar ayaa iyaduna dhibaatooyin kala duwan laga soo sheegaya kuwaasi oo lagula kacayo kaadarka xisbiga mucaaradka ah ee loo yaqaano The Blue Party oo lagala wareegay xafiisyada ay ku lahaayeen magaaladaasi Gondar. Wararku waxay intaasi ku darayaan in tiro badan oo ka mid ah kaadarka Blue Party xafiisyada loo taxaabay xafiisyadii ay ku lahaayeen magaalada Gondar ay la wareegeen jabhada TPLF. Warkii aad kala socoteen caweysnimadan caawa ilays TV daawadayaal waa naga intaa waxaana warka idin la socodsiinayay anigoo askari Cabdullaahi intaan ku kulmi doono warkan warka xiga waxaan idinku dhaafaynaa fasalaamullaahi calaykum wa raxmatullaahi wa barakaatuhu. Maadsanay askari Cabdullaahi intaasna aan kaga gudubno warkii caalamka inta aanan barnaamijyadeena kale u sii gudagelin qadar yar aan ku yarnasano kaalimihii suugaanta. Love.
ana waxaad ku soo dhawaataan qaybtii labaad ee mudaharaad lagu qabtay magaalada Berlin ee dalka Jarmalka mudaharaadkaasi oo ay soo qaban qaabiyeen jahliyada ogaadeen iyo jahliyada oramiya oo iskaashanaya mudaharaadkaasina waxa uu dhacay sida tan ee ka bogasho wacan Yeah!
Bye.
شريادة هفده رو تركي ده هيرهلي
جوهرتي دلكي جنكو جهل بحر تهورون تمال كدلكي داي قبري دهر تنتو كما توغي كر تهورون تمال كدلكي داي قبري دهر تنتو كما توغي كر معدن تماها عهي عيدن تهد بچات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای دوگو چی فهای قلوب تیدو چهار لطای معدن چماها عهی عیدن چهاد بچات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای دوگو چی فهای قلوب تیدو چهار لطای شهيستو تلك تغضى نغوب تغيو شاوي وعها نذاري كما تهد سنكر وشهيستو تلك تغضى نغوب تغيو شاوي وعها نذاري كما تهد سنكر وانت على يوهين بذن بانو تمي رعي تيك تيكي يوهقو ذهي تنا ذي ذهيهين وانت على يوهين بذن بانو تمي رعي تيك تيكي يوهقو ذهي تنا ذي ذهيهين فيلتو جابات كايو جاما شذابون إن أنتوغو هولي بان دحتي بحار رابا فيلتو جابات كايو جاما شذابون إن أنتوغو هولي بان دحتي بحار رابا معدن جاما عاهيو عيدن جاهد باشات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای دوگو چی فهای قلوب تیدو چهار لطای معدن چماها عهیو عیدن چهاد بچات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای دوگو چی فهای قلوب تیدو چهار لطای معدن چماها عهی عیدن چهاد بچات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای دوگو چی فهای قلوب تیدو چهار لطای معدن چماها عهی عیدن چهاد بچات دوگو چی فهای قلوب تیدو چهار لطای Yeah.
وقامل الصوماليو وداني من تدار كعي إثيوبيا إلى إن كرا واحد بس إلى راح دولة جديدة واسمه ولا الله الله دار وعلى سبب إلى أي هاي كرسي والله إسمه هاي استان أدب الله إسمه هاي استان إلى إن كا مركا يحصوي سبع أيام قلك لا تقول أي سؤال ما أنا وكم قدي وإلى إن كرا مسكين يرى عوره ماشي جوه أو قرا يرى فرت الله كهنة ويا بيه كل قوم الله تو كرا عيسى ما كسر عليه يا هاي أقدر أم حار أم تكرى أم أرام أم قوية كل إجوم جرتو إسرن عيب إجوم جرو وح الله تعالى ما يواسيسنا وعقلية إجوم يستي أو أمسن أنا جاي جرا إتكلم إجوم جرتو هذا جدنا لكن كأم حار أم حارها كتكرى تكرى أها كأرام أرام أها كبير كاراتير ها هو الإيطالما سوماري وانا هاي وقاديني أمور بشي حقي كان طوني أول كان دي أحد يسيني تاريخ قبل كأقادي أما سيدا هاي وضيار بدا ما فرديه ومحنا تسير جعين لجينا دا سوماري قلبة وبردحو وضيار الدرت هيدو يسلامات الدرت هيدو وحا قلع ودقن لبي إيا صدن قبيل أبا قرو كيف كان وقادين كان لغو حيقي مدبو كمدي مدبو كيا كيف كان عيسان لغو أن كسع عضو وخير كالباد صدن ككري وصومالي بضل تدوى جعكة تعلان دين أخرين أيا وكفر وقريري حق أبو يانا كسوا بلابا ياشش وكفر وقريري وقره وقاتس وقرقوري وقال البروسي وقري وقبوي سيدة داس وقود أكاد شعر إيا مأر إيا نعرى كالواخيرة كالبا سيدة أوغاد أمر لفوحة أبو آن ما نتا عالم كا برا براها للدول ديبو لبي إيا سوتو كابو اللو يارا يا يا كتر شرع مانا أي دوران هلو بحان سيدي داك هكسر قاطع قالوا لك كود دايستان انك راح اوبحا وهول يا قطالا شعب كاسا قطالا لكن ثم دار لو حلاوي غير لو قدم حش لو قاطع اورا اه والله دور وانا لو سوري من لو غو سوري وانا عليك اسكفوا ان بدل ما انا كنت كلام مع الشاكي مثل ما قال الله دنا بلاده أنا ما كان قاعد أنا إياه مثل خبا إسرائيل والير وين ماشي نسكو غير بالي جو وين ده رجي إدو دوني إيش سبب بحي أورا مايا ما هذا سبب هذا طورا إحنا له مرادة كشان وين بيه أورا مايا مسوا حي أورا ما كي دوغو دم بيسا مرايا بو كشرا وهذا الشيء سوف أقول كيلو وفود بلي إحنا عاد بقولي إياه لا ما أنتم حرقون إياه أورا بو صاحبه سلاس وآكا وين مدو وإلخ قرقرة إياه ما سوما داس البوليس كان لاشا يصير يقول أيوة خاطر عام بس هذا ما أنا ويني ما لاردني ده واحد لاردنا يا وارك السلاحيات بكا بوليس يا أكيم والله هو أكيد الشيء المفروض عليه ها ما غيره من اللي ها بشيلي سي ها ترك محله خلاص على يقول صاحب حتى حتى أنت كلاس يا كار ورم إيش القرية وين إيش كار لا يا كار بكا فوجي يا لاردنا يا ده هي ونام كلدي دو دورينسي ورم أنصار أركني واحد يسكت عادي وغير ما كان قال لي وراك هاي انا في حضره بحر انا حق انا ولا بحر انا فوق نفسك هيكون مشغول عبد بالي ولا علي بالي ولا عاش بالي ما اقول ابن عاصم حال ولي ورا عندي محل ولي ما اقول وهو قلت له انا اسكر انا انا اسكر عيد اذا ما عاش ولا بحر هالشيء اللي والله قاري وان كسو ريديا مركا ان سو ريدنا دبكي اي خصي سبب هكا يا كذا ما كان يقول مشغول لو اول ما يسكت هي صار يا ما كان وقت ما
وأنا أكون مشوشة مرة مهمة أنا أقول لك ما أبدنه وأصمت أن كنت دورينه حق يكي ما لنت أن سوء هدنة ذاتك أي خسيني سبع لحر كهنية مرة أي دورين هم ربي هي ما جلتني يمكن تبدي مياه لهم بخشة وألو تلي وعالي ما كسيلة أوجد عبدتنا كما قبلنا كيف عبدت قبلنا هنقول مشغولي بالين أنا قال الله بحانك أو قوقع أسر أو تسوق على صور أو ريرها صور يدير وضعه وأنا سوري لك أنا نتوني لك في ذلك يتوب يعني جيبها نور قمت لك لابا لك فأنتوا أقول تيتوب يعني ذي الشهد ما أنت نمو رئيسي أن دووي وأنك الشهد سومالي ويدك إلى هذا أدريكي ويدك إلى هذا وربحا سير قبل كين وقادين وحالا سومالي كوب يتبن مدحويني وحقوه رأي عبد الله محمد سعيد وحو هاي سيدات بلاد هي صدح هي طبعا عشرة لقد صار بلاده بشي جنوري صدح إلى باتك يدي إلى بشي سبتمبر وحاكو حيلي حسن جراء قليل وحو هاي سيدات بلاد هي كوبية طبعا عشرة لقد صار بلاده بشي سبتمبر كوني سغال بغلي صدح سغاشكي إلى أبريل كوني سغال بغلي أفري سغاشكي وحاكو حيلي أواس عبد الرحمن محمد خدي وحو هاي سيدات بلاد هي سيدات عشرة وحيا هاي كل سجال بقول يا أفري سجاشكي إلى أفري سجاشكي دماغيسي يا أحمد وحى كل جن أحمد مكاهي الحسين شن بلاد أو دور شلو تيار جروي أيوه هاي وحى كل جن عيد داهي الفارح لبس الندود بوهاي وحى كل جن خضر محل علي صدح حسن ندود بوهاي وحى كل جن عبد الرشيد دولة نرفله صدح حسن نضاد أو بلدي من بوهاي وحاكو حيقاي عبي جبريل أو بكر لابس نضاد بكوسي سماعها وحاكو حيقاي عبد الله محمد حسن أو لقبور لأورنجري صدح حسن نضاد إيا بل بوهاي داود محمد علي أو داود عمحار لأورنجري وحو هاي سيدادي يتوان براد إنك عبي محمد عمر بسبب محمد عمر لياد إياد شوقت وكل راجل محوق راجل واسمي لله دوري وانا نجح وشان الى امكان ولا بقى نسجل معايا كوا هاي ماشي سامري وحيا بقى الكود وعدك اما اي مركه كود مي اوريين يو كان يو خوان مي وا مديدو وا مديدي كود يا توكاس ما دعي كل لما كلمه مره لو ايغو انك عفرت او كره لبني كليه سامري اسماعيل سير اللي ليلاده هي صدح هي لما تسر نظام مدحين كل قوة في عفرتها كم بدها سنة كم ما يبدو اللي هري قبل حياة سلام تكلم عن دشة تكلم عن الله سوى كذا قبل هذا كلام سلام محاسي عمر سوى هذا وجود إيه مسلم ده كوي إيه مسلم يسوي سالي ما رأيه محادا مدح ده وده وام ما يبغى شو كان جري جرت سوى هذا ده بده وقيله قيل بس هو أروه جري ملكا ملكاكو كبحي جربا كو ديها كدركو ملكاس اما طور كاير والله ما لي يرغا كاير ملكا اللي ليا بيه ملكا هو مير وغيرو كبح اما ما مير يرغا طور اما وعد العذبة ملكا سوالي كان بغيرا لغو قورا ايو كبحي جري حسي بحرما وين دماتاو ما هنو البحرون بعد دمات ورمحاسي او غير جينا او دو دونا وحن غير اللينا يا مالو البحر بحرون مالكذا كذا خيابة يو طاطورة وحو صاهرة ملح جيل أو كبوري ملح يبو طاطورة إذا ملح كذي دي ما هي مثل مسبة بقولش ده قالونا أنا قال لي بني رولي يعني لي بعد هاي لف ما ده حقو أرسلا سأسألني هالشيء أرسل ترى نك بكسي وح قبل كذا ومسكه وح سوامالي كذا ومسكه لكن
مسيح هم شاغينا وان كو ارغني مركدي وان كتشرني او انا لك باسو سارتي ديبت بهلك مسلمين وحال الدليل اللي كو اسوماي ان اي ارغت ديما كان انا شاغينا سوماني وحنا نغا ايدين مقن هذيل ايدين بلا قيستي افرت على اولنا جوحو انا ما ان كمل احد كسول اولين يا ايدين مقن وان كتلين وحلينا مالكادي وانا مسكينة مالكني واتكيتي مانتا إنا إتوبيو سيبيتا مليون أنا أو سيبيت مليون أي كلا وحلقا نبدا درسي واتي أشيغي مركا كار قد لقلت تلا صومر قبل إي لابك قبل هاتي أي سيار مسكو مرمان أما ولبوي وحيدا كان محاطة كي سكوتو تسي نكير كلا بحر أما كلا رياب مالي رعلا عد بيسلتا كان لا ما يسلت دوماتي مالي رعلا عد بيسلتا كان وابغيريا قد ما قليس ما جرتو تليفون مسيتا موبايل ما فيش وحيا اللي ما جرتو واحد اسكرا عام حتى لا بقدر نسوع اسكر اسكر فاما كل بدك واحد اسكر قلينامه كل بدان وحي بوصامه حتى يقول لها يروح كل بفعل يحن باراي صدع عام ويسل الداري نينا مره من مسديو ما كان بيبقى ما كده بعقلك يا وحولي ورنيحه كلا قمت المقلة يا بول هذا هو ما يلعب إذ كلا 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 ليس مجرته لكن ما دام وديته إنه يسديبه فوحيل ورديه كلا قبط المقرية كي كلا سألت سوى سحيس أبوه والله وحباك يجرى نوع المقرية قرابة هو رواء إتوبيا قرابة من هو آير الأفرية أنك اللقصة يجب وهد دالني يا برافيا ذا يقول لي يجب قالا كلا نقرر إنه كلا قبط المقرية كاسوا تكنتي إتوبيا ونولي جيل أقولاني إن كسوا جيد إن لا شيء كيستو إن سيدي دام مليون إن لا شيء كيستو يا ككير قبلها يا ككير يا ككير ماشي يا ككير يا ككير نفتوه ولا يا شير أو عورة الجزء ما تأوقب على الوحدة تسيء يا ككير يا ككير هو قال هي قبل بسيط أو عبد الرحمن قال فني يا ككير سرقتكم إيمان مكة إن عكر شكيرو كان عندك تعيا طاير بجيل جيل اد بو هي سنجيل وحالله وهي حيوان نو كان داقا يي انا اوغو باس وانا كنت اسكا بربوش راه مركو دي سيغه سكنيو بربوش يو كديو تاس كو دبو حيوان نو كيدو كلا حي مالي تي دبه يي سي يلا وير دا نو لها يا اسلام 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 لو مو مير اسلام راه لما دي يري ريدا ميد ما داقا دا كسي بخيو لو مو ودي غران وير لبا حاخر نشبو كسي كي يرى يكون في حدا يا يمد ما كان سوى ابو ما لبح دايه كي وينا وحو كيري ورا اول كي يرى ما كان سوى ابو نكرا بربله يا هرايو كي يرى وا لو قري هذا ما ندي كان باس بقى جرتوي ما يبال ابو حلو والله مو يال بدل انك ويل كي ودا هيدا كو صحيو صو طبع عس يا كو صو دقاق مسوح يسري كي يرى اساسا صعلانه waxaa lagu soo baxay wiilkii liba xooday madayar baa wuxuu noqonayaa ku yar luqluqdo halkan iska yar iska taahay taayir sidoo mooday way noqon way liba xiba yahay taayir ku dibow oo xadreey ha waxaan maqalay inuu ki yar kugu yaraadayo kan kale yaa isagana ku keen adamo meeshii laga doonay inuu dagaalamo oo wixii soo xushay ka sii dhigay إتوبيا أو إسواس أكيد كده كمان كلا حيس أو بربوش حقيقة إسوا لا قيسة طه وحاجة هلا كمان يرى عور عورا ويل يرى عور عورا أو أعرف لا جدا إلى أي كذا لو هالشيء ما كسر أو إسوا ما لو حاليا هاي إتوبيا وارد هاي كاسول كلا أكو خد بينا بربوش إيو نحن نحن إيه تو تودا إيه مين دنا وده هكو دوا خير بس كده كرتان سومالي باتي نيكا سومالي كم حاله ويا قاده قوس ما صعد ماركو صعد ما تقول تاجا إنك شو بيجي تبع أي نهضة إلى جد ما تقول له سلام ولا فور سلام تحس وامد أنت أروح عن كل دينا يا في وان رفض مسكن يا داير كا سومالي محاك رئيس يدي بليس مشغولين فرت الله وضع يا سومالي ما كان لي ما كان لي ما مولا ذاك هذا يا أما شعبك سومالي I'm gonna go
رقم الله صومريو وداني من تدار كعي shaqeemaha iyo qadarinta mudan ee hawada naga la socda intaas waxaa noogu soo gabagabowey guud ahaan barnaamijka caweyska ee TV oo caawid la socodsiinayse aniga ah ayaan maxamed inta aynu markale hawada ku kulmayno waxaan idinkaga tageynaa sida iyo nabadgelyo Shirqul Kaa